ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. أُولَئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. برادران محترم وعزیزان مکرم، میرا محترم دوستو، بھائیرو ہیں، بزرگو، اج جی نشست میں میں عزاداری جی شرعی حیثیت کے بارے میں کچھ عرض کرنا چاہیے. تو مجھے امید آئے تو تمام توجہ سے مجھے معروضات کے بدن ہو. محرم شریف جو مہینوں جدیں شروع تھے تو اسانے ملک میں وڈے پیمانے تے مجالس اعزاء جو اہتمام تھے تو خاص کرے محرم جا پہلے 2 ڈینہں ایڈے زور شور سے عزاداری کے سلسلے کے اگتے ودھائن کی کوشش کی تھی ونے. جو باہر اگر کو مانو وزٹ تے پاکستان اچے تو یہ سمجھندو تو پاکستان شیعن جی اسٹیٹ ہے. حالانکہ یہ سجے جہان کی خبر ہے تو پاکستان میں سنی مسلمانن کی واضح اکثریت ہے. 90 سینکڑوں کا ودیک پاکستان میں سنی. جیسی تائیں مونجو خیال ہے
आज़ादारी जे हवाले से जेको कुछ थे थो ऐं जेके माण्हू आज़ादारी कनि था उन्हनि मां 99% माण्हुनि खे सही हक़ीक़त जो इल्मी कोन्हे। बस ॿियनि जे चवण ते या वॾनि खां हिकिड़ो सिलसिलो वरसे में मिलियो आहे उनखे मिड़ई निभाइणो आहे। चवनि था त इहो आज़ादारी जो लफ़्ज़ जेको आहे इहो असां ताज़ियत मां वरितो आहे ऐं इहो बि चवनि था त जेके ताज़िया ऐं ताबूत ऐं सेजूं आहिनि इहो ताज़ियो बि ताज़ियत मां वरितल आहे। हालांकि ताज़ियत पाक मुहम्मद करीम साईं जी सुन्नत आहे। ताज़ियत खे असां सिंधी में चवंदा आहियूं उज़ुर ख़ाही। उज़ुर ख़ाहीअ खे अरबीअ में कोठबो आहे ताज़ियत। को फौत थी वञे त उन जे वारसनि खे वञी तसल्ली ॾिजे, इहा आहे ताज़ियत जी माना। को फौत थी वञे त उन जे वारसनि खे तसल्ली ॾिजे, उज़ुर ख़ाही कजे, इहा आहे ताज़ियत जी माना। ऐं को फौत थी वञे उन जे वारसनि खे तसल्ली ॾियणु उज़ुर करणु या हुज़ूर साईं जी सुन्नत आहे। ताज़ियत में मुराद ताज़ियो ऐं ताबूत ही तो उल्टी गंगा है। ताज़ियत में मुराद आज़ादारी ये तो ॾाढो मुर्सी आहे। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जी बासत खां अॻु में माण्हू ख़ुशीअ में नचंदा हुआ ऐं दुख में पिटींदा हुआ। इनखे चवंदा लाउड स्पीकर पूरो थी वियो। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जी बासत खां अॻु में माण्हू ख़ुशीअ में नचंदा हुआ ऐं दुख में पिटींदा हुआ। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जॾहिं माण्हुनि खे इस्लाम जी दावत ॾिनी त पोइ हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जन माण्हुनि खे सम्झायो त इन्हनि ॿिन्ही जज़्बाती कैफ़ियतुनि खे तव्हांखे छॾणो पवंदो। जेकॾहिं मां ते कलमो पढ़ो था त हाणे तव्हां ख़ुशीअ में नचंदव न। हाणे मां ते कलमो पढ़ो अथव त हाणे वाइदो कयो त तव्हां दुख में पिटींदव न। हुजूर साईं जन फरमायो त तव्हांखे ख़ुशी पहुचे त अल्लाह जो शुक्र कयो ऐं जेकॾहिं तव्हांखे दुख पहुचे त सब्र कयो। सैयदे काइनात सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जे दीन मां शरीयत मां असांखे जेको सबक थो मिले उहो इहो थो मिले त ख़ुशीअ में शुक्र कयो ऐं दुख में सब्र कयो। ऐं अल्लाह क़ुरान में फरमायो आहे त जेको शुक्र कंदो उन जी जाइ बि जन्नत में आहे ऐं जेको सब्र कंदो उन जी जाइ बि जन्नत में आहे। शाकिरीन जी जगह भी जन्नत में आ तो साबिरीन जी जगह भी जन्नत में आ। मशीह हजरात के भी चवंदो हरूभरू जज्बाती न थियनि, कोई ॿमीअ ते झोड़ो कोन्हे, कोई मिल्कियत जो तकरार कोन्हे। मां मलंगनि खे बि चवां थो त अल्लाह जे वास्ते असां जूं ॻाल्हियूं ॿुधो ऐं इन्हनि ते सोचो। खुदा जे घर में ॻाल्हायां थो, जुम्मतुल मुबारक जो बाबरकत निहारो। अल्लाह जे ज़ात जो कसम असां तव्हांजा दुश्मन न आहियूं, असां तव्हांजा सजण आहियूं। असां तव्हांजा बदख़्वाह न आहियूं, असां तव्हांजा ख़ैरख़्वाह आहियूं। बितिन पे लिखो पिया आजादारी हमारी शहरगे हयात है। आजादारी असांजे दीन जो अहम जुज़ो आहे। इमाम हुसैन साईं जी शहादत खां पोइ 3 सदियुनि ताईं न मातमी जुलूस निकितो आहे, न ताबूत निकितो आहे, न ताज़ियो निकितो आहे। 300 सालनि ताईं खोलो तारीख़ जे किताबनि खे। इमाम आली मकाम जे शहादत खां पोइ
لیکن 100 سال تئی نہ کو ماتمی جلوس نکتو نہ تازیہ نکتو نہ تابوت نکتو 352 ہجری میں پہلی ماتمی مجلس بغداد جو ہکڑے شیعہ بادشاہ کرائی اے انہیں زبردستی بازاری بند کرائی اے مائن کھچی تہاں پیٹو کارا کپڑا پاؤ امامن جب اتھ میں وار کھولو لوہا پڑھوائیں باہر نکلو 352 ہجری میں بغداد کو شروعات تھی تو وری ایران کے بادشاہن بھی ان ساگے سلسلے کے شروع کیو 352 ہجری تھا اگ میں اے امام عالی مقام کی شہادت کیا ہے 61 ہجری میں ازاداری جو سلسلو نہ مٹھے محمد کریم کھا تو ملے ازاداری جو سلسلو نہ اللہ جو قرآن ماں تو ملے ازاداری جو سلسلو نہ حضرت علی سائی وطا تو ملے ازاداری جو سلسلو نہ امام حسن سائی نہ امام حسین سائی وطا تو ملے ازاداری جو سلسلو تماجے معتبر کتابن میں بھی کو ہے کو ماں جو پٹ ثابت کرے اللہ حکم کہو ہجے تو محرم میں پیٹیو تو پو اساں بھی پیٹیو اب اللہ جو حکم کرے تو محرم میں پیٹیو کو نہ پیٹی نو اب والا ہے نہ تو پی بھی پیٹی لو دیکھا رو تو قرآن سے گاڑھائیں تو بابا اساں جے کو کچھ کہوں تھا کو اساں کا ثبوت پوچھندو تب اٹھائیں دس اساں نماز تو پڑھو قرآن میں دیکھا رہندا سی تو اللہ چاہو تو نماز پڑھو اساں رمضان کا روزہ تھا رکھو اساں قرآن میں دیکھا رہندا سی تو اللہ حکم کیوں تا رمضان کا روزہ رکھو اساں بیت اللہ جو حج تھا کیوں قرآن میں دیکھا رہندا سی تو اللہ حکم کیوں تا بیت اللہ جو حج کیوں اب ٹھیک تو گانا تمہیں مری چوئے آئے وائز ماں تو کیا گلو تہاں جو خشک تھی گیا اب ٹھیک تو گانا ہے نا اساں مالن کی زکات اٹھا دیو قرآن میں دیکھا رہندا سی تو اللہ حکم کیوں تا مالن کی زکات دیو اسا حضور سائیں تو درود تھا پڑھو قرآن میں دیکھا رہندا سی تو اللہ حکم کیوں تا مجھے محبوب محمد کریم تے درود پڑھو اسا مسجد اٹھا رہا تھا قرآن میں دیکھا رہندا سی لکھو پیا عرب تو مسجد اٹھا رہے ہو تمام جے کو کچھ کرا تھا امام صدورن کے محبت جہار میں جے کو کچھ کہا تھا رب جو ذات جو قسم طرح جو طریقے جو نہ اللہ جو قرآن سا واسطہ نہ پاک محمد جو فرمان سا واسطہ نہ آل محمد سا نہ اصحاب محمد سا نہ اہل بیت محمد سا واسطہ ماں 82 آیتوں قرآن میں دیکھا رہی دوں 82 آیتوں جو میں رب چاہے تو صبر کیوں صبر کے بارے میں میں قرآن میں 82 آیتوں دیکھا رہی ہوں نہ کہ ہکڑی آیت دیکھا رہے قرآن میں جب میں اللہ چاہے تو ماتم کیوں ہکڑی آیت کو ماں جو پٹ دیکھا رہے میں ہمیں قرآن تے وائدو تھو کیا اگر کو ماں کے ملنگ دیکھا رہے تو اللہ حکم کیا تو پاک محمد تے کلمے پڑھنے وارو تہاں محرم میں ماتم کیوں کو ہکڑی آیت دیکھا رہے ملنگ دے دی ہتھا پٹن میں 12 مہینہ پٹیں دس اب آیا نیتا اب گالا ہے چونگا اب آیا نیتن ربوئی آؤٹ چی تھا منو رسا چھنائیں تھا منو یا تصوص دو اللہ جا قرآن جو انکار کیوں قیامت قائم تھی سکے تھی کو ماں جو پٹ قرآن میں ماتم جو ثبوت پیش بٹھو کرے سکے جتنا قرآن میں اللہ جو آڈر تمہاں کے نتھو ملے تمہاں کے پاک محمد کریم سائیں جو حکم دیکھا رہے سونے حسین جو نانو محمد کریم سائیں فرمائے تو محرم میں پٹیو تو قرآن تے اساں بھی پٹی نہ سی اب ٹھیک ہے اب ڈاڈا گا لاؤ سبھی کر جی گا لاؤ حضور سائیں جو آڈر دیکھا صحیح سمجھ سا کھولو حدیث ان کے کتابن کے حضور سائیں جن فرمائے ہو جے تو محرم میں پٹیو قرآن تے پٹی نہ سی دیکھا رہے
قیامت قائم تھی سگے تھی نہ تمہاں قرآن پیش کرے سگندو نہ پاک محمد کریم جی حدیث پیش کرے سگندو. ابو بکر سائیں، عمر سائیں، عثمان سائیں صاحب ملنگن جو جھوڑو، پر حضرت علی سائیں نالے چمندہ ہن تا حضرت علی کے منیوں تھا. اب چمندہ ہن پھر تم گالہندا بولہندا تا ہلو اب چمندہ ہن چمندہ ہن سا حیدری بنداؤں. چلو حضرت علی سائیں جو فرمان دکھاریو، حضرت علی سائیں چوے تو محرم میں پٹیو قرآن تے پٹی نہ سی. اب ٹھیک ہے گالہندا ہلو بابا اب ٹھیک ہے. اللہ جو قرآن جو آڈر دکھا رہے ہو تبھی پٹیو، پاک محمد کریم جو حکم نیمون دکھا رہے ہو تبھی پٹیو، سونے علی جو قول دکھا رہے ہو رب جو ذات جو قسم تبھی پٹیو. اب ٹھیک ہے گالہندا ہلو. پر سونے علی جو قول بتا کوئی نتھو ملے قیامت تائیں ملندو ابھی کوئی نہ. تو میں کہ امام حسن سائیں یا امام حسین سائیں جو قول دکھا رہے ہو جتنے امام سگورن چاہے ہوجے تو محرم میں پٹیو یا کارا کپڑا پاؤ یا تابوت کڈھو یا سیجاں کڈھو تو آسانی کڈھو جھوڑا ہی ختم کوئی جھوڑے کو نہیں. آخر کو ثبوت تو دو. یا اچھتما تو کہ اللہ جو قرآن جو آیتوں پڑھی بدھایا، پاک محمد کریم جا فرمان پڑھی بدھایا، حضرت علی جا قول پڑھی بدھایا، امام سگورن جا آرڈر پڑھی بدھایا، پنجن کتابن میں بھی دیکھا رہا ہے، تجھے کتابن میں بھی دیکھا رہا بھلا کو تو منو. عزاداری جو اسلام میں کوئی تصور کو نہیں. تعزیت لکھے محمد کریم سائیں جی سنتا، تعزیت میں مراد پٹکو کٹکو نہ ہے، تعزیت میں مراد تعزیہ تابوت نہ ہے. کھولے ابھی ڈکشنری تعزیت جو مطلب ہے کہیں وقت کو مانو فوت تھی ونے تو ان جے وارثن سا ہمدردی کیو، ان کے ونی کرے تسلی دیو، ان کے ونی چوت اللہ تو تے رحمت کرے، ان مرحوم جی اللہ مغفرت کرے. ان کے جب تعزیت تعزیہ جو مطلب نہ ماتم نہ پٹکوا نہ کٹکوا نہ کارا کپڑا ہن. اگر کو مار جو پٹ تعزیت جو غلط مطلب تھو کڈھے تو یہ دین تے دین دارن تے زیادتی تھو کرے. میں کچھ حوالہ اجی نشست میں پیش کروں اے مجھے اجو کی کیسٹ ملنگن کے ضرور بدھائے جو مجھے پکا تو جے کرے کو ملنگ زد کڑھی بھی دھندو تو توبہ تائب تھی میں چیرائن جی نیت سے نہ تھو گل ہے، سمجھائن جی نیت سے گل ہے تو مجھے یقینہ تو دل اللہ جے ہتھن میں. کچھ آیتوں ابتدا میں قرآن کھا تو کیا اللہ سے فرمایا کلام مقدس میں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ. سبحان اللہ دل سے تمہیں جو سبحان اللہ جو آواز گونجن گھر دے. رب تو فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. رب تو فرمائے ایمان والو مدد حاصل کرو صبر سے نماز سے. رب تو فرمائے بے شک میں اللہ صبر وارن سے سان ہے. وری اللہ سے فرمایا کلام مقدس میں والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. اللہ تو فرمائے میں تمہیں کہ ضرور آزمائیں دوں. رب تو فرمائے کلمے وارو ایمان وارو میں تمہیں کہ ضرور آزمائیں دوں. کدیں بھوڑی آزمائیں دو مانا، کدیں بکھڑی آزمائیں دو مانا، کدیں مالک سے آزمائیں دو مانا، کدیں تمہیں جو جانو تہاں کھا وٹھی میں تمہیں کہ آزمائیں دوں، کدیں تمہیں جا فصل بھیلا ہے میں تمہیں کہ آزمائیں دوں. رب تو فرمائے وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون.
رب تو فرمائے پہ مبارک ہو جے صبر وارن کھے چونا سبحان اللہ. رب تو فرمائے پہ مبارک ہو جے صبر وارن کھے جن کے جڑیں تکلیف پہنچندی ہے چوندا ہن انا للہ و انا الیہ راجعون. مولا جے کو گھرائی یہ بھی تنجو ہو جے کو بچنا یہ بھی تنجو. اللہ سے فرماؤ کلام مقدس میں وَتَمَّتْ كَلِمَةُ رَبِّكَ الْحُسْنَى عَلَى بَنِي إِسْرَائِيلَ بِمَا صَبَرُوا. رب تو فرمائے بنی اسرائیل جے حق میں تجھے پالندڑ جو چنگو وعدو ان جے کرے ہو جو انہن صبر کیوں. رب تو فرمائے سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار. دل ساتھو سبحان اللہ. رب تو فرمائے مجھے صبر کرنے والا بانا جب قیامت جے دہارے مجھے دربار میں ایندا تو جنت جے اٹھنی دروازن میں مجھے صابر بانن جے متھو السلام علیکم جا آوازا تھیندا. اللہ جے قرآن کے پڑھے ہاں تو گمراہ مچے. رب تو فرمائے انی جزیتہم اليوم بما صبروا انہم هم الفائزون. رب تو فرمائے صبر وارن کے میں بہترین جزا دیندم چھو تو صبر وارا ہی کامیاب تھیندا. رب تو فرمائے اولئک یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما. اللہ تو فرمائے صبر کرنے وارن کے میں وڈا درجہ دیندم. صبر کرنے وارن جی مرحبا تھیندی. صبر کرنے وارن کے میں اللہ جا سلام ملندا. رب تو فرمائے ولا یلقاها الا الصابرون. اللہ تو فرمائے اجر جا وعدہ صبر وارن سہن انہوں کو ثواب دین سا یہ وعدہ نہن. رب تو فرمائے وجزاهم بما صبروا جنتا وحریرا. رب تو فرمائے جن صبر کیو میں انہوں کے جنت بھی دیندم تو جنت میں پت جا وگا بھی پارائیں گے مان. اللہ تو فرمائے کلام مقدس میں فَاصْبِرْ لِحُكْمِ رَبِّكَ وَلَا تُطِعْ مِنْهُمْ عَاصِمًا أَوْ كَفُورًا. رب تو فرمائے مجھا حبیب تو صبر کر. اللہ تو فرمائے مجھا محبوب تو کہ بھی دکھ پہنچن تو صبر کر مجھے رضا تے راضی رہو. اللہ تو فرمائے مجھا حبیب غلط مانن جو ناشکرن جو چاہو نہ منما اللہ جو چاہو من. آخری پارے میں نگری سورت العصر میں اللہ سائیں تو فرمائے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سبحان اللہ. رب تو فرمائے میں اللہ کے زمانے جو قسم ہے سب مانوں ٹوٹے میں ہن نقصان میں ہن گھاٹے میں ہن خسارے میں ہن کامیاب ہوئے تھیندا جن میں 4 نشانی طرح کے لبھن. پہلی نشانی تو ایمان ہوجین بے ایمان کامیاب نہ تھیندا ایمان وارا کامیاب تھیندا. بی نشانی تو انہاں جا لچھن چنگا ہوجن صاحب کردار مانو کامیاب تھیندا بد کردار مانو کامیاب نہ تھیندا. ٹی نشانی وتواصوا بالحق حق سچ جو ساتھ ڈیण وارا کامیاب تھیندا. مانا حق جا ساتھاری کامیاب تھیندا کوڑ جائیں کوڑن جا ساتھاری کامیاب نہ تھیندا. چوتھی نشانی کامیاب ماण्हुनि जी اللہ تو فرمائے وتواصوا بالصبر جے تکلیفن تے صبر کندا ہوئے کامیاب تھیندا. میں 10 آیتوں پڑھوں تھی جے کدیں کو تفصیل میں ونن چاہے تو میں قرآن کھولے ان کے 82 آیتوں قرآن میں دیکھارن جلا تیار. اب آیا نیتا اب لائیو ملنگ ماکھے کا ہکڑی آیت دیکھارن جے میں اللہ چوے تو ماں تم کو تو ماں تہاں کے جنت ڈیندوں. ماں اللہ ماں تم انسان کا بہا
मातमिन खे मां पट जा वॻा क़यामत में पाराईंदुमि, मातमिन खे मां अलाह जा सलाम मिलंदा आहिनि। हिकिड़ी आयत को ॾेखारे। हाणे अचो त मां तव्हांखे पाक मुहम्मद करीम साईं जा फरमान ॿुधायां। असांजो अक़ीदो आहे जीअं अलाह जो क़ुरान सचो आहे तीअं पाक मुहम्मद करीम साईं जो फरमान बि। ॾाढा ॻाल्हायो, ॾाढा ॻाल्हायो। जीअं क़ुरान जो इनकारी काफ़िर आहे तीअं मिठे मुहम्मद जो फरमान जो इनकारी बि काफ़िर आहे। जीअं अलाह जो क़ुरान जो इनकारी ते लानत आहे तीअं पाक मुहम्मद जो फरमान जो इनकारी ते बि लानत आहे। चओ त क़ुरान बि सचो, सभई चओ क़ुरान बि। ॾाढा ॻाल्हायो, क़ुरान बि त पाक मुहम्मद करीम साईं जो फरमान बि। अबू दाऊद जी रिवायत आहे। अन अबी सईद अल-खुदरी रज़ी अल्लाह तआला अन्हु قال لنا رسول الله صلى الله عليه وسلم النائحة والمستمعة। چو نا سبحان اللہ۔ تھکی گئے ہو، وٹھی گئے ہو، عنوان تھوڑو ڏکھے رڑو آئے نجے کرے گھبرائے جی گئے ہو، मां वटि सम्झाइण जो ॿियो को तरीक़ो कोन्हे। लाना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अन्ना बालन जो पिड़, हिते वरी रंडिन जो पिड़। बस यार कोन्हे क़ुरान वारनि मुल्क में मुंहिंजो वस पुॼे त मां पलीत रंडिन खे चौकनि ते टंगराए छॾियां। इन्हनि पलीत औरतुनि खे जेके चंद टकनि ते पंहिंजे इज़त खे नीलाम कबियूं आहिनि, इन्हनि खे मुंहिंजे पाक इमामनि जे नाले वठण जो कोई हक़ न आहे। मुझे मिठे मोहम्मद जा बचड़ा एडा लावारिस न आहिनि, असां सभु आले मोहम्मद जा वारिस आहियूं। चओ असां आले मोहम्मद जा, ॾाढो ॻाल्हायो, असां आले मोहम्मद जा, असां सहाबा मोहम्मद जा, असां अहल बैत मोहम्मद जा। जीअं मिठो मोहम्मद करीम जे ग़ुलामी ते असांखे नाज़ आहे, तीअं आले मोहम्मद, असहाब मोहम्मद ऐं अहल बैत मोहम्मद जे ग़ुलामी ते बि असांखे नाज़ आहे। हुज़ूर संजन फरमायो लोहा पढ़ण वारी माई, ॻाल्हि ॿुधो था, तवज्जो आहे। मुंहिंजे साईं फरमायो लोहा पढ़ण वारी माई जेकॾहिं तौबह खां सवाइ मरी वई, तौबह कॾहिं ताला बचे छॾींदुसि, तौबह ताला शिरक बि बचे छॾींदो, अलाह कुफ्र बि बचे छॾींदो, तौबह। हुज़ूर साईं फरमायो लोहन पढ़ण वारी माई जेकॾहिं तौबह करण खां सवाइ मरी वई, हेॾे मारे ख़्यालु कयो। हुज़ूर साईं फरमायो क़यामत जे ॾिहाड़े अल्लाह साईं उनखे गंदरस जो चोलो पाराईंदो। हदीस जी माना थो कयां, बस जीअं जहन्नम जी बाहि पखती थी वकोरे वियसि। ऐं हुज़ूर साईं जन फरमायो उनखे ख़ारिश पैदा करण वारो रो रब पाराईंदो। ख़बर पए थी लोहन पढ़ण वारी आहे। बुखारी शरीफ जी रिवायत आहे। अन अब्दुल्लाह इब्न मसऊद रज़ियल्लाहु तआला अन्हु قال قال رسول الله صلى الله عليه وسلم ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوى الجاهليه۔ مجھے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا جے دکھ جے کرے پنجے منہ تے چندا ہے، جے پنجا کپڑا پھاڑیا، جے جاہل وانگر پار کڈھا نام محمد کریم جی امت میں نکری ویو۔ ابو داؤد جی روایت ہے، مجھے سائیں فرمایا نہ بری ممن ہلک وسلک وخرک۔ مجھے میٹھے محمد کریم فرمایا جے دکھ جے کرے متھے جا وار پٹیا، جے ڈاڈھا جے کو ڈاڈھا رلو پٹیو ہی پنجا کپڑا پھاڑی، امام محمد کریم ان کھوں بیزار ہاں۔ طبرانی جی روایت ہے، مجھے سائیں دا لفظ بھی بدھوں ڈکی بھی ونوں۔ اللہ اکبر۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان هذه النواحيات يجعلن يوم القيامة صفين في جهنم، صف عن يمينهم وصف عن يسارهم فينهن على اهل النار كما ينبه الكلاب۔ مجھے سائیں فرماؤ نوحن پڑھن والی مایوں قیامت جے ॾिहाड़े ॿिनि कतारनि में इन्हनि खे जहन्नम ते बीहारियो वेंदो। हिकिड़ी जी कतार हूंदी जहन्नम जे साॼे तरफ़, ॿियनि जी खाॿे तरफ़। ऐं हुज़ूर संजन फरमायो उहे ईअं भौंकदियूं जीअं कुतो भौंकंदो आहे।
اے مجھے پاک محمد کریم جا لفظ ہیں. اللہ اکبر. اور متاں کو چوے تو پنجا کتاب بدھایا نہیں تو سنن جا کتاب ہیں مسلم بخاری ابو داؤد طبرانی اساں ملنگن جا کتاب تو کونن. میں ہاں ملنگن جے معتبر کتابن جا ॿ टे حوالہ ٻڌائڻ چاہیاں تو جن جا وڈا وڈا کتاب ہیں جی اساں جی مسلم ترمذی بخاری ابن ماجہ ابو داؤد تے انہن جا بھی وڈا وڈا کتاب ہیں نہج البلاغہ ملا یعذر الفقی اصول کافی فروع کافی حیات القلوب ان دا معتبر کتاب ہے. ان جو ایک کتاب سید نعمت اللہ جزائری جو انوار نعمانیہ ایران جو چھپیل ہے ان جے جلد انوار نعمانیہ جے پہریں جلد میں 301 صفحے تے روایت لکھی پئی ہے. حضور سن جو قول نقل تو کرے لباس الاعداء هو السواد تو حضور سن تو فرمائے تو اللہ جو دشمنن جو لباس کارے رنگ جو لباس ہے انہن جو پنجے کتاب میں لکھل ہے. ملا یحضر الفقی انہن جو انتہائی معتبر کتاب ایران جو چھپیل جلد پہریوں صفحہ 162 امام جعفر صادق سائیں کا روایت ہے رسول الصادق علیہ السلام ان الصلاة فی قلنسوۃ السوداء فقال لا تصلی فیہا فانہا لباس اہل النار. تو سبحان اللہ. کارا کپڑا تو وڈی گال ہے. امام جعفر صادق کا کہیں پوچھا کہ جسی ماں کارے رنگ جی ٹوپی پائے نماز پڑھا. شیعن جو معتبر کتابہ ملا یعذر الفقی جلد پہلوں صفحہ 162 ایران جو چھاپو امام جعفر صادق جی روایت لکھی پئی ہے. امام جعفر صادق سائیں کا کہیں پوچھا کئی کہ سائیں ماں کارے رنگ جی ٹوپی پائے نماز پڑھا. امام جعفر صادق سے فرمایا لا تصلی فیہا فانہا لباس اہل النار. کارے رنگ جی ٹوپی پائے نماز نہ پڑھو کر چھو تک کارا لٹا جہنم جو لباس ہیں. کھولے پہنچے کتابن جو مطالعہ کر اگر سچ گال ہے تم تو تسلیم کر تو کہ پہنچے کتابن میں حوالہ نہ لبھے میرے کھنی اجتماع تو کھلے گھر. صحابہ کتاب ملا یعذر الفقی حضرت علی سنگ جو قول نقل تھا کر جنہیں کو پوچھو تو صحیح تو توجہ کو چلو تھا تو کہیں جائے چلنے تو تھا کیوں اگر چوتھا تسا مومن ہوں مسلمان ہوں حیدری ہوں حضرت حسین جو عاشق ہوں امامن جو حبدار ہوں تو تہاں جے طریقے جو پتو نہ قرآن میں تھوپے نہ حدیث میں تھوپے نہ تہاں جو دد امامن ساتھوں ملے نہ سونے علی ساتھوں ملے. پہنچا کی جو ثبوت پیش کے رگو گالیوں رگو گھنٹا رگو لعنتوں امامن جی مجلسہ گارو تھاڑو صدیق اکبر تھے فاروق اعظم تھے عثمان ذوالنورین تھے ظالموں تمام کے خدا جو بھولت ہوتے. اللہ کترا سال اگ میں ابو بکر سی اللہ کے پیارو تھی دیو. اللہ کترا سال امام سگورن کی شہادت کھاد میں عمر سی اللہ کے پیارو تھی دیو. اللہ کترا سال امامن جو شہادت کھاد میں عثمان سے اللہ کے پیارو تھی دے جے کہ ان واقع بارے وقت حجائی کون نالو تھما ہوں کے دے تو یہ امامن جو مجلسہ اتبرہ تھا کہ اصحاب محمد دے. شیعن جو معتبر کتابہ ملا یعذر الفقی ان جو جلد پہلے صفحہ 163 حضرت علی جو قول نقل چلائے وقال امیر المومنین علیہ السلام فیما علم اصحابہ لا تلبسوا السواد فانہ لباس فرعون. بڑھا چاہو سبحان اللہ بڑھا رہا. حضرت علی صحیح پہنجے سنگتن کے سبق پڑھائے تو کارا لٹا نہ پائندہ کیوں چھو تو کارا لٹا فرعون جو لباس تھا. امام جعفر صادق سوچے تو کارا لٹا جہنم جو لباس اے حضرت علی سائیں تو فرمائے تو کارا لٹا فرعون جو لباس ملنگن کے تو کہیں راضی تھا کیوں انہوں جا کتابیں مجھا کتابیں آئیں کھولا پہنچے کتابیں کھے اگر پہنچن
کتابن تے بے اعتبار نہ تھو تے گجر پر محلے دے چوک تے پنجن کتابن تے گاسلٹ ہارے جلائے چھڑیو محجن کتابن کے نہ تھا منو تے پنجن کے تے منو ملا یازر فقی امام جعفر صادق سے یہ روایت ان الصادق علیہ السلام انه قال اوحى الله عز وجل الى نبي من انبيائه قل للمؤمنين لا تلبسوا لباس اعدائي ملنگن جو معتبر کتاب ملا یازر فقی جلد پہروں صفحہ 163 امام جعفر صادق سے تو فرمایا تھا اللہ پنج نبی ما کہ نبی دے وحی کئی تو مہجا نبی مومنن کے بدھائے تو کارا کپڑا نہ پائندہ کیوں چھو تو کارا کپڑا ما اللہ جو دشمنن جو لباس ہے ہوتے امام جعفر صادق فرمایا تو کارا لٹا جہنمن جو لباس ہے وری حضرت علی سے فرمایا تو کارا لٹا فرعون جو لباس ہے وری حضرت امام جعفر صادق تو فرمایا تو کارا لٹا اللہ جو دشمنن جو لباس ہے امام جعفر صادق سائیں تو فرمائے فرو کافی انہوں جو معتبر کتابہ جلد پنجوں صفحہ 527 باب کتاب النکاح ایران جو چھاپو فرو کافی میں حضرت امام جعفر صادق سائیں کا روایت تھا امام سائیں تو فرمائے تو جنہیں اللہ تبارک و تعالی جے رسول وٹ عورتوں آئیوں مسلمان تھین جے لائے تو اللہ تبارک و تعالی پہنجے حبیب کے فرمایو تو انہوں مائن سان کچھ دین جا شرط کر جیکنے کلموں پڑھن چھوں تو پو انہوں کے چاہو تو ہنن گال ہنجی تمہاں کے پابندی کرنی پوندی جیکنے انہوں شرطن کے یہ عورتوں قبول کن تو پو تو انہوں جے کلمے کے قبول کر این جیکنے ہننا تننا اوہ شرط اللہ سہی پہنجے کلام مقدس میں پان بیان فرمایا ہے 28 پارے میں سورۃ الممتحنہ میں اللہ سے فرمایا یا ایھا النبی اذا جاءک المؤمنات یبایعنک علی الا یشرکن باللہ شیئا لاڑکانے وارو دل سے تو سبحان اللہ رب تو فرمائے یا ایھا النبی اذا جاءک المؤمنات یبایعنک علی الا یشرکن باللہ شیئا ولا يسرقن ولا يزنين ولا يقتلن أولادهن ولا يأتين ببهتان يفترينه بين أيديهن وأرجلهن ولا يعصينك في معروف فبايعهن واستغفر لهن الله إن الله غفور رحيم سبحان اللہ رب تو فرمائے مجھا محبوب محمد کریم دادیا چو صلی اللہ علیہ وسلم گرجی گا لائے ہو نا رب تو فرمائے مجھا حبیب جڑے عورتوں تو وقت چن مومنیانو بیت جلائے ایمان جی بیت اسلام جی بیت جڑے مسلمان تھن چاہیں ایمان قبول کرنا چاہیں اسلام قبول کرنا چاہیں مجھا حبیب انن سے شرط گجائیں پہلو شرط یہ گجائیں تا اللہ سبے کے شریک نہ کنیو دو شرط چوری بھی نہ کنیو وائدو وٹھن تو چوری نہ کنیو مجھا حبیب ٹھیوں شرط انگا وائدو وٹھ زنا بھی نہ کنیو انیا شرط وٹھن تو پہنجا بچہ نہ ماری نیو بدکاری جے کرے گھنا بار روز فٹ پاتھن تے گریا پیائن پڑھو اخباروں مجھا حبیب انن کھواؤ تو وقت تو پہنجے بچن جو قتل بھی نہ کنیو کورو تہمتوں بھی نہ ہنیو اے چنگے کم میں تو جی بے فرمانی نہ کنیو یہ شرط اللہ سائیں پہنجے قرآن میں پان بیان کیا ہے پہلو شرط شرک نہ کنیو دو شرط چوری نہ کنیو تیوں شرط زنا نہ کنیو چوتھو شرط بچہ نہ ماری نیو پنجو شرط کوڑا بہتان نہ ہنیو چھہو شرط تو چنگائی میں معروف میں تجھی بے فرمانی نہ کنیو امام جعفر صادق کا روایت
جڏहिं امام साईं खां पुछियो वियो त साईं इन आयत में जेको अल्लाह साईं इहो शर्त कयो आहे त चङाईअ में चङे कम में मारूफ़ में इहे औरतूं तुंहिंजो चयो वठंदियूं ऐं बेफ़रमानी न कंदियूं, इहो मारूफ़ छा आहे? उहे चङा कम कहिड़ा आहिनि जंहिंजे लाइ अल्लाह वाइदो थो वठराए त उन मारूफ़ जे कम में इहे औरतूं हुज़ूर साईं जो चयो मञींदियूं, बेफ़रमानी न कंदियूं। इमाम जाफ़र सादिक़ साईं खां पुछियो वियो त साईं उहो मारूफ़ कहिड़ो आहे? शुरू काफ़ी शीयन जो मोतबर किताब आहे, जुल्द 5 सिफ़ो 527। इमाम जाफ़र सादिक़ साईं तो फरमाए क़ाल ला तलतमन खद्दन वला तखमशन वजहन वला तंतफन शारन वला तशककन जैबन वला तुसव्विदन सौबन वला तदईन बिगैरिन फबायहुन रसूलुल्लाह अला हाज़ा। इन मारूफ़ जो मतलब इमाम जाफ़र सादिक़ पाण तो बयान फरमाए, मलंगन जे मोतबर किताबन में लिखियो पियो आहे त इन जो मतलब इहो आहे त इन्हनि मायुनि खां हुज़ूर तूं वाइदो वठ त ॾुख जे करे मुंहं ते चंबा बि न हणंदियूं, मुंहं ते रांबूटा बि न पाईंदियूं, वार बि न पटींदियूं, कपिड़ा बि न फाड़ींदियूं, कारे रंग जा लटा बि न पाईंदियूं, पार बि न कढंदियूं। जेकॾहिं इहो तोसां वाइदो कनि त पोइ हिन जी बैत क़बूल कर न त मोटाए छॾनि। हवाला एॾा आहिनि जो मां पढ़णु शुरू कयां त राति थी वेंदी। शीयन जो मोतबर किताब है हयातुल क़ुलूब, उनजो जुल्द 2 किताबुल मेराज सिफ़ो 315 ऐं 316। इन्हनि जो मुहद्दिस आदम आहे, शीयन जो मुहद्दिस आज़म आहे अल्लामा बाकिर मजलिसी। उहो तो लिखे पैगंबर इस्लाम फरमूद ज़नेरा दीदम दर सूरत सद व मलाइका आतश दर दुबरश दाखिल में गर्दन वाज दहानश बेरू में आयद व मलाइका बगुरज़हा आहिनी सर्व गर्दशना बेज़दन फातिमा गुफ्त ए पिदर मरा खबर दे कि सीरत ईजन ची बूद गुफ्त नोहा कुनंदा व हसूद बूद। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जन फरमायो त मेराज वारी रात में हिकड़ी औरत जहन्नम में ॾिठी कुत्ते जी शक्ल हस, फरिश्ता उनके सख्त अज़ाब पा ॾियनि। अम्मा फातिमा साईं हुजूर साईं खां पुछा थी त बाबा इहा माई कहिड़े ॾोह में इन अज़ाब में गिरफ़्तार थियल हुई? लफ़्ज़ एॾा ॾुखा आहिनि जो मां मस्जिद में सिधी माना नथो कयां, मुझे मस्जिद जो हया थो अचे, एॾा सख़्त लफ़्ज़ पैगंबर बयान फरमाया आहिनि। मां ख़ुलासो बयान करे ॾियो। अम्मा फातिमा साईं पुछो त बाबा साईं इहा माई जंहिंखे एॾो अज़ाब हो, कुत्ते जी शक्ल हस ऐं एॾो सख़्त अज़ाब कहिड़े ॾोह में पकड़िजी पई? हुज़ूर साईं फरमाई इहा नोहा चवंदी हुई ऐं साड़ कंदी हुई, नोहा चवंदी हुई ऐं साड़ कंदी। एॾो सवाब त नोहनि पढ़ण जो आहे। इस तरह जा किताब आहिनि। इमाम बाकर साईं तो फरमाए जिलाउल शीयन जो मोतबर किताब जुल्द पहिरियों सिफ़ो 92 ईरान जो छापो। इमाम बाकर साईं तो फरमाए कि हजरत रसूल हंगामे वफात खुद बहजरत फातिमा गुफ्त ए फातिमा चुबा मीरम रूए खुदरा बराए मन मखराश व गेसुए खुदरा परेशान मकुन व वावेला मगो व बरमन नोहा मकुन। ये यारन जा किताब मुंजा किताब ना है। इमाम बाकर साईं तो फरमाए तो हुजूर साईं जन जॾहिं हे जहान छॾनि पिया त पंहिंजे ज़िंदगी जे आख़िरी लम्हनि ते मिठो मोहम्मद करीम साईं पंहिंजी प्यारी न्याणी सभ खां नंढड़ी न्याणी हज़रत अली जी घरवारी हज़रत हसन हुसैन जी अमड़ हज़रत फातिमा साईं खे फरमायो त मुंहिंजी प्यारी न्याणी फातिमा जॾहिं मां जहान छॾे वञा त मुंहिंजे करे मुंहं ते चंबा न हणजांइ, पंहिंजा वार न पटजांइ, दाहू न कजांइ, मां मोहम्मद जे मथां नोहा न पढ़जांइ। नहजुल बलागा शीयन जो मोतबर किताब आहे। चवनि था हज़रत अली साईं जो ख़ुतबनि जो मजमू आहे, उनजी रिवायत थो पढ़ां। जॾहिं हज़रत अली साईं पाक मोहम्मद करीम साईं जन खे तड़ पिया ॾियारिन, मुंहिंजे पाक मोहम्मद करीम साईं खे तड़ सोहे अली पाण ॾियारियो। तड़ ॾियारींदे ॾियारींदे हज़रत अली साईं बीही रहियो, पाक मोहम्मद करीम साईं जे चेहरे खे तके करे हीअं पियो चए लौला अन्नका अमरत बिस्सब्र वनहैत अनिल जज़ लअनफदना अलैका मा अशऊन वलकान दाउ मुमातिलन। मुंहिंजा पाक मोहम्मद करीम साईं तुंहिंजे विछोड़े जे करे मूंखे एॾो सदमो पहुतो आहे। मुंहिंजा महबूब मोहम्मद करीम साईं तुंहिंजे वफ़ात जे करे मूंखे एॾो सदमो पहुतो आहे जो मां ज़ुबान सां बयान नथो करे सघां। मुंहिंजा महबूब मोहम्मद करीम जेकॾहिं तूं पाक नबी मां अलीअ खे सब्र जो हुकुम न करे हां ऐं पिटके कुटके खां न झले हां त जेकर मां अली तोखे रोई रोई पंहिंजा अखियुनि जो
मुकाए छॾियां, पर तूं पाण जो मूंखे सब्र जो हुकुम कयो आहे, इन जे करे मां अली तो ते सब्र कंदो। शियन जो मोतबर किताब नहजुल बलागा जिल्द 3 सिफ़ो 224 है। जज्बाती थियण जी ज़रूरत न आहे, मलंगनि खे चओ त पंहिंजा किताब खोलियो, वॾनि खां पुछनि, ज़ाकिरनि ॾे वञनि, इहे किताब पिया हूंदनि पाण वटि, न त ईरान में घुराए वठनि, तव्हांजा मोतबर किताब आहिनि। मां सिफ़ा नंबर बि ॿुधाईंदो थो वञा, जिल्द बि ॿुधाईंदो थो वञा, पाण ॾिसो ॻोल्हियो, लभण में त ठीकु आहे, न मिले हवालो त मां ॾे अचो, किताब खयो अचो त मां खोले न, त मां तव्हांजा किताब मां पंहिंजनि दोस्तनि वटि इंतज़ाम करे रखियो आहे, पोइ मां तव्हांजा किताब पाण घुराए तव्हांखे ॾेखारियां, भला पोइ त मञो। छो था पंहिंजी आक़िबत खे बर्बाद कयो, छो था उम्मत खे ॿोड़ो ॿोड़ो, छो था ख़ल्क़त खे अल्लाह जे रसूल जी बग़ावत सेखारियो। उहो दग जेको अल्लाह जो दग बि न आहे, उहो दग जेको सुहिणे मोहम्मद करीम जो दग बि न आहे, उहो दग जेको सुहिणे अलीअ जो दग बि न आहे, उहो दग जेको इमामनि सगोरनि जो दग बि न आहे, अहिड़े दग ते हली करे पंहिंजे आक़िबत खे बर्बाद छो था कयो? नहजुल बलागा शियन जो मोतबर किताब जिल्द 3 सिफ़ो 224 इमाम जाफर सादिक साईं जी रिवायत आहे। तवज्जो, अन अबी अब्दुल्लाह क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़रबुल मुस्लिम यदहु अला फ़ख़्ज़िही इंदल मुसीबत इहबातुन लिअज्रिही। थकी पिया आहियो? सुभान अल्लाह, गरजी ॻाल्हायो न। इमाम जाफर सादिक साईं तो फरमाए, तमाम मिठे मोहम्मद करीम साईं खां पाण ॿुधो अथमि, हेॾे मां तवज्जो कर, पिटको कुटको मातम गिरियो ज़ारी ताज़ियो ताबूत सेजा इहो जहान करे हो ॿुधे। इमाम जाफर सादिक साईं तो फरमाए त मां मिठे मोहम्मद करीम साईं खां पाण ॿुधो अथमि। हुज़ूर साईं जन फरमायो, जेको माण्हू ॾुख जे करे सदमे जे करे पंहिंजो हथ हीअं रावत घलड़े, रुगो ईअं करे मिठे मोहम्मद करीम फरमायो, इन जा समूरा अमल अल्लाह चट थो करे छॾे। तुंहिंजे किताब जो हवालो इमाम जाफर सादिक पाक मोहम्मद करीम खां रिवायत थो करे। फुरू काफ़ी जी रिवायत आहे, मलंगनि जो मोतबर किताब आहे फुरू काफ़ी जिल्द 2 सिफ़ो 223 है, शगीहो नंबर 6 अन अबी अब्दुल्लाह सागे इमाम जाफर सादिक साईं खां रिवायत आहे। अन अबी अब्दुल्लाह क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मन अता इमरातहु। तवज्जो कयो, तवज्जो कयो, इमाम जाफर सादिक साईं तो फरमाए त मुझे मिठे मोहम्मद करीम साईं फरमायो, चओ सल्लल्लाहु अलैहि वसल्लम। ॾाढा ॻाल्हायो, सभई गॾिजी ॻाल्हायो। अन अबी अब्दुल्लाह क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मन अता इमरातहु अकब्बल्लाहु तआला अला वजहिही फिन्नार क़ील मा तिलकत्ता क़ाल अन तत्रुबु लिहाब लन्नाइहा वसियाबु रिकाक इला आखिरिही। इमाम जाफर सादिक साईं तो फरमाए तो हुजूर साईं फरमायो, जेके माण्हू पंहिंजे माइन खे ॿुधो था, बाबा ॿुधो था, मारी ॿोली सम्झो पिया था। इमाम जाफर सादिक साईं तो फरमाए त मां हुजूर साईं खां पाण ॿुधुमि। हुजूर साईं जन फरमायो त जेके माण्हू पंहिंजे औरतुनि खे मातम ऐं नूहनि जे मजलिसनि में वञण जी मोकल था ॾियनि, हुजूर साईं जन फरमायो त जेके माण्हू पंहिंजे औरतुनि खे मातम जे मजलिसनि में नूहनि जे मजलिसनि में वञण जी मोकल था ॾियनि ऐं उन्हनि खे सन्हनि कपिड़नि पाइण खां नथा झलनि, क़यामत जे ॾींहुं अल्लाह साईं अहिड़नि माण्हुनि खे ऊंधो मुंहुं करे जहन्नम में उछलराईंदो। उसूल काफ़ी जी रिवायत आहे, हज़रत अली साईं जो कौल बि अचे थो, इमाम ज़ैनुल आबिदीन साईं जो बि फरमाइन था, अस्सब्रु मिनल ईमान बिमंज़िलति रास मिनल जसद मन ला सब्र लहू ला ईमान ला। हज़रत अली साईं जी मुस्तक़िल रिवायत ऐं इमाम ज़ैनुल आबिदीन साईं जी मुस्तक़िल रिवायत फरमाइन था, सब्र जो ईमान सां ईअं वास्तो आहे जीअं मूढ़ीअ जो हिन धड़ सां वास्तो आहे। फरमाइन था, जंहिंखे सब्र कोन्हे उनखे ईमान कोन्हे।
ताज़े ने ताबूतन जे लाइ हिकिड़ी आख़िरी रिवायत अर्ज़ कयां जेका इन्हनि जे किताबनि में बि अचे थी। हुज़ूर साईं खां रिवायत आहे मन जद्दद क़ब्रन व मसल मिसालन फ़क़द ख़रज अनिल मिल्ला। साॻी रिवायत हज़रत अली खां बि नक़ल थियल आहे। मन जद्दद क़ब्रन व मसल मिसालन फ़क़द ख़रज अनिल मिल्ला। हुज़ूर साईं जो फरमान बि अचे थो ऐं हज़रत अली साईं जो फरमान बि अचे थो त जंहिं क़ब्र जी तजदीद कई, जो नकुली क़ब्र ठाही, जे ताज़ियो ऐं ताबूत ठाहियो, सवांग ठाहियो, अब इन ताबूत जेके आहिनि इहे असली क़ब्र आहिनि कि नकुली? ॻाल्हायो छो नथा? नकुली न। हुज़ूर साईं जो फरमान बि अचे थो ऐं हज़रत अली साईं जो फरमान बि अचे थो मन जद्दद क़ब्रन व मसल मिसालन फ़क़द ख़रज अनिल मिल्ला। मुंहिंजे आका फरमायो जंहिं जाली क़ब्र ठाही, माना ताज़ियो ऐं ताबूत ठाही, सवांग ठाही, क़ब्र जी तजदीद कई, प्यारे पैगंबर फरमायो मां मुहम्मद करीम जे उम्मत मां उहो शख़्स निकिरी वियो। कोई जड़ो कोन्हे, कोई तकरार कोन्हे, कोई इख़्तिलाफ़ कोन्हे। मां हवाला पढ़िया अथमि, इहे हवाला चेक कयो। अगरि इहे ॻाल्हियूं तव्हांजे किताबनि में बि लिखियल आहिनि ऐं क़ुर पाक जूं ॻाल्हियूं मां सही बयानु कयूं अथमि ऐं माना बि मां सही कई अथमि ऐं मुंहिंजनि किताबनि जूं रिवायतूं बि ठीकु आहिनि, तव्हांजे किताबनि जूं रिवायतूं बि ठीकु आहिनि ऐं क़ुर पाक जूं आयतूं बि ठीकु आहिनि, त पोइ तौबा ताइब थियो। ऐं जेकॾहिं ग़लति हुन त पोइ अचो त असां तव्हांजे किताबनि में बि इहे रिवायतूं तव्हांखे ॾेखारियूं ऐं अल्लाह जो क़ुर खोले इहे आयतूं बि तव्हांखे ॾेखारियूं। भला पोइ तौबा ताइब थियो। दुआ कयो त अल्लाह सभिनी खे हिदायत ॾे, अल्लाह तबारक व तआला सभिनी खे सम्झ ॾे। कारो पटको हुज़ूर साईं खां साबित आहे। मुख़्तलिफ़ मौक़नि ते हुज़ूर साईं जन कारे रंग जो पटको पातो आहे। इन जे करे कारे पटके जी असां कॾहिं बि मुखालफ़त न कई आहे ऐं उन कारे पटके जे हेठां हुज़ूर साईं जन अछे रंग जी टोपी पाईंदा हुआ, पर कॾहिं कॾहिं हुज़ूर साईं जन कारे रंग जो पटको पातो आहे। इन जे करे कारे रंग जे पटके ते कोई इख़्तिलाफ़ कोन्हे। हे कारनि कपिड़नि जो मसइलो आहे त कारनि कपिड़नि जे बारे में अल्लाह जे रसूल जो फरमान, हज़रत अली साईं जो फरमान ऐं इमामनि सगोरनि साईं जो फरमान ई हुआ। शायद अल्लाह तबारक व तआला सभिनी कलमे वारनि खे हिदायत समझ नसीब फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। जिन दोस्तों ने सुन्नत